قال سلام يا قفر العول مني مخصص بطلقه، سلام يملى الكون للسبع السماوات الطباق. سلام يرضى القفر يا ذي بالوفاء متعلقه، ورجالها شجعان في الميدان ما فيها انفاق. انا اشهد ان القفر في ذا الكون ما حد يقلقه، انا اشهد ان القفر في ذا الكون ما حد يقلقه، ولا يهدد وضعها مخلوق عاصمة وعاق. بلاد غبرة تدحس جلود العدا وتعلقه، وساكنيها غبر نحو الموت تتسابق سباق. وكنها محور براكين الغضب في المنطقة، وابطالها شبابة البارود تشد الخناق. تهوى المعارك والشراسة أكسجين تستنشقه، وجهدها تمسك بحلق الكون ويموت اختناق. رجالها واطفالها شيبانها متحزقه متجهزه متكاتفه، وخصومها دمه يراق لا شب نار الحرب. شفت الطفل عمر بندقه وانثارت الهيجا يثوروا كلهم بوسع نطاق. شمس المعزه في اراضي القفر دايم مشرقة، من عهد ادم والصحابة عزها دايم وباق. الكل يخاف الجن من غرب اليمن لا مشرقة، والجن بتتعود من القفر عليا بالطلاق. هذا وانا ما قلت غير الصدق والحق انطقه، وانا اشهد ان القفر للعزه تعانقها عناق، وانا اشهد ان القفر للعزه تعانقها عناق. وسلامتكم.